تربت ءَ بلوچستان اکیڈمی ءِ چیر دستی ءَ گوستگیں روچ ءَ کتابانی دیمدرائی مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءِ مہمان ہاس سر وزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ اکیڈمی ءِ واستہ 20 لکھ کلدار دئیگ ءِ جار جتگ۔ دلگوش کنیں ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ بلوچستان اکیڈمی تربت ءِ بندوبوج ءَ میر گل خان نصیر ءِ نام ءَ لبزانکی مراگشے ماں تربت ءَ برجم دارگ بوت۔ مراگش ءِ ہاسیں مہمان سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تران کنان ءَ گوشت۔ نالج، وزڈم، وزڈم لٹریچر ءَ چہ بغیر نیت۔ تو انفارمیشن ہی تو گر انٹرنیٹ ءَ، لیکن اگر تو گوشے کہ وزڈم ہی برسیت، آ وزڈم آ کسا کہ لٹریچر نہ ونتا، آئی را وزڈم نہ رسی۔ من سرپد بیں کہ مرچی شما نوجوان ئے، باید ہمیش انت کہ ما لٹریچر ءَ بواناں۔ مراگش ءِ تہا بلوچستان اکیڈمی تربت ءِ چیئرمین پروفیسر ندیم اکرم ءُ مقبول ناصر ءَ ہم تران کت۔ را ہشت کتاب سالے چاپگ منی ہیال ءَ ناممکناں چہ یک گپے۔ و اے مئے کمال ایں، مئے ٹیم ورک ءِ کمال ایں کہ چشیں بلائیں ڈبہ ما وتی سرا زرتہ و آئی ءَ بخوبی کنگا ہاں۔ بلوچستان اکیڈمی ءِ گرانٹ کم چہ کم 5 لکھ ءَ چہ گیش کنگ بہ بیت و 75 لکھ کنگ بہ بیت۔ اے معاشرہ ءِ توکا، اے چاگرد ءِ توکا اگاں ما چشیں کتابے چاپ کنیں، ما وتی اوریجن ءَ کہ گیشینگ ءِ کوشش کنیں، وتی بلوچی زبان ءِ، اسپیشلی شاعری ءِ۔ پرچا شاعری ایوک ءَ مئے شاعری نہ ایں۔ شاعری ءِ توکا مئے کلچر، مئے ثقافت، مئے سجیں چیز مان اَنت۔ نوں چشیں نقصے سودا کہ کنے، گڑا کتاب یا وا اشیں کہ مارکیٹ ءَ باید سر بہ بی، کتاب کہ مارکیٹ ءَ سر بوتا، تھریٹ کنگ بوتا کتاب ءَ را، کتاب پدا ما واپس دکان ءَ مارا، دکاندار ءَ مارا پدا واپس سر کتا۔ او کتاب مئے کرا ایریں، ما مردمے ڈن ءَ پنجگور ءَ چہ کیت، پسنی گوادر ءَ کیت، کراچی ءَ کہ ما ٹیکی دیاں۔ سروزیر بلوچستان ءَ وتی گشتانک ءِ تہا گوشت، بلوچ زمینی راستی ءَ سرپد بہ بنت و بے جاہیں ایراد مکن انت۔ بلے برے برے ما کہ ننداں نا، من گوشی باید مردم آبجیکٹیو بہ بی۔ برے برے کسے وشا کہ مردم ننداں، تو ما بلوچی بتلے ایشے کہ اکا کہ انچی بلائیں گپ جناں، تو مردم گوشی تو دپا 70 شاعرے مٹے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے نا؟ تو آ بلوچ ءَ را ای وقتی صرف اور صرف کستیں نا بلائیں بلائیں گپانی میار مکناں۔ ہرچی کہ زمینی حقائقاں، ہرچی کہ بلوچ ءِ لوٹ و گزراں، ہرچی کہ آئی ءِ قومی مسئلہ و جنجالاں، آہاں باید ہمیشیں کہ ما چو علمی حوالہ ءَ سرپد بہ باں۔ سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشت، آئی ءَ وتی یک کتابے نبشتہ کتگ، نام انت پتاری، بلے نگیگیں جاورھالانی سوب ءَ انگت ءَ اے کتاب چاپ نہ کتگ۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، کیچ۔